اے کوڑا ہووے تے بھاویں ہووے او تونسے والا سنگت۔ اے پچھوں جتھوں آندے پئن نا، اے پاکستان توں تے ٻاہر کنے آندے پئن۔ ٹھیک ہے، کوئی آہدن افغانستان اچوں، قندھار اچوں نکلدن، کوئی آہدن نہیں جی ایران اچوں آندے۔ بہرحال جتھوں وی آندے، اے آندا کافی دور کنے پئے۔ اݙوں کنے جیڑھے نکلدے، اے ݙوہیں تل اے ہکو ہن۔ کیا حال ہے مارکا، ٹھیک ٹھاک، خیر خیریت؟ تساں ݙیہدے پئے ساݙا یوٹیوب چینل بلوچ بھرا تے میں ہاں تہاݙا میزبان مجید اختر۔ اڄ مارکا اڄ اساں اتھاں آئے اپݨے وہوا، سب تحصیل ہے تونسہ شریف دی، ضلع ہے ڈیرہ غازی خان۔ اڄ اتھاں وہوئے دے اڳوں دے جیڑھے نواحی علاقے ہن، جتھاں اے رودکوہی دی آئی ہے تے سیلاب دے جیڑھے متاثرہ علاقے ہن، تے اتھاں تہاکوں گھن کے ڄلدے ہیں، اتھاں تہاکوں گھن ڄلدے ہیں، ڄل کنے تہاکوں اتھاں ݙکھیندے ہیں کہ کیا کیا تباہ کاریاں تھئن، تے اوندے نال تہاکوں اساں گھن ڄلسوں اصل جیڑھی پروں رودکوہی آندی پئی ہے، ٹھیک ہے، جیڑھا پہاڑ کنے پاݨی آئے، اوں جاہ تے اتوں موقع تے اتوں وی ونڄ کنے انشاءاللہ تہاکوں ݙکھیسوں۔ ویڈیو دے نال جڑے رہو۔ اڳوں ڄل کنے مارکے کوں سارا وزٹ کرویندے ہیں۔ آؤ مارکا۔ Welcome back. او مارکا، اوں ویلے وہوئے دے وچوں نکل تھیا سے تے نال رستے والے جیڑھے آندے پئن نظارے، او وی عوام کوں ݙکھائے سے، رستہ وی ݙکھائے سے۔ تے ہݨ ایں ٹائم اساں پہنچ ڳئے ہیں، اے وہوئے والی جیڑھی نئیں ہے، کوڑا کر کے سݙیندن جیکوں۔ اے کوڑے والی جیڑھی نئیں ہے، کوتاݨی والی یا وہوئے والی، اتھاں آ کنے تھیندی پئی ہے ݙو حصے تے۔ اے ہک نویں پل ہے، اے ہݨ بݨی ہے۔ اے تساں ݙیکھو کہ حالی چونے شونے، رنگ روغن، ہر چیز اتھائیں دی اتھائیں کھڑی ہے۔ ٹھیک ہے، ہݨ بݨی ہے، لیکن چونکہ اے نئیں ٻہوں زیادہ ہے، ٹھیک ہے، اے اتھاں ایں پل کوں وی نہیں بچایا۔ ٹھیک ہے، پل دا وی نقصان کیتی ڳئی ہے۔ ݙوجھے لفظ وچ آکھوں کہ بھئی رستہ بلاک تھیا ڳئے، بند تھی ڳئے، اے غلط نہ ہوسی۔ اے ہک کار آئی کھڑی ہے، ݙیکھو، اے سامݨے کار کھڑی ہے۔ ڈیفینیٹلی اے کار ونڄݨی ہے اڳتے، لیکن اڳوں رستہ نہ ہووݨ دی وجہ کنے اے کار وی اتھاں تے کھڑ ڳئی ہے۔ ٹھیک ہے، آؤ اڳوں ڄل ݙکھیندے ہیں جتھاں اے پل اصل دے وچ ترٹی پئی ہے، ݙو حصے وچ تھئی ڳئی ہے۔ اسیں کتنی محنت نال ویڈیو ودے بݨیندے ہیں، تھوڑا ویورز کوں ݙکھاوݨ دے واسطے۔ کم از کم سبسکرائب اور لائک اور شیئر تاں بݨدے نا، حق تہاݙا۔ ویڈیو کوں شیئر کرݨ دا حق تاں بݨدے۔ اے مجید اختر سائیں۔ او مارکا، اے ہݨ ایں ٹائم اساں وݙا بھلا سفر کر کنے، سفر تاں وݙا کونی، لیکن ڳالھ اے کہ جیڑھا رستہ ترٹا پھرٹا پیا، حالت کان ہئی، جیڑھا عام روٹین دے وچ سفر وہوئے کنے کوتاݨے تک دا تھیندے، 20 کے 25 منٹ، 22 منٹ، 15 منٹ، 16 منٹ روڈ بݨیا پیا۔ ہݨ ایں ٹائم اساں اوہو سفر 5 منٹ اچ، 55 منٹ تھئن، بلکہ 55 منٹیں اچ ایں ٹائم اساں ایہو سفر کر کے 15 منٹیں آلا 55 منٹ اچ۔ وجہ ہک پچھلی پل ہئی، تہاکوں اے ݙکھائی سے، باقی سارا رستہ ایویں بھنا ترٹا پیا ہا۔ اے ہے اصل او وݙا تل، ٹھیک ہے، وہوئے آلا تل ہے، جیکوں کوڑا وی آہدن، تے اصل تل ایہو ہے، ٹھیک ہے، جئیں آ کنے اتھاں تباہ کاری کیتی ہے۔ ہݨ اے ایں پاݨی کوں ݙیکھ کنے تساں مارکا اے اندازہ لاؤ کہ اے رودکوہی تاں آئی ہے ݙو ݙیہاڑے پہلے، ٹھیک ہے، اڄ گرمی دی اے حالت ہے کہ 2 منٹ کھڑ وی نسے سڳدے، لیکن اے تل اڄاں وی واہندا واہندا پئے۔ ہݨ اے ݙو ترے ݙینہہ گزرݨ دے بعد ہی اے پاݨی اونویں دا اونویں واہندا پئے۔ ایں پاݨی دے بارے، ایں تل دے بارے اے ڳالھ مشہور ہے، ایں کوڑے دے بارے بزرگ ݙسیندن کہ ہک کہاوت ہے کہ بھئی ایں تل دے وچ تساں نماز تے نماز، وضو وی تسلی نال ٻہہ کے نوے کر سڳدے۔ او کیوں جو کہیں ٹائم وی رودکوہی دا پاݨی آ سڳدے۔ ٹھیک ہے، اے ایندے بارے وے۔ ٻی ہک تھوڑی جئی ہسٹری دی ہک ڳالھ تہاکوں ݙس ݙیواں۔ اے کوڑا ہووے تے بھاویں ہووے او تونسے آلا سنگھڑ۔ اے پچھوں جتھوں آندے پئن نا، اے پاکستان توں تے ٻاہر کنے آندے پئن۔ ٹھیک ہے، کوئی آہدن افغانستان اچوں، قندھار اچوں نکلدن، کوئی آہدن نہیں جی ایران اچوں آندے۔ بہرحال جتھوں وی آندے، اے آندا کافی دور کنے پئے۔ اݙوں کنے جیڑھے نکلدے، اے ݙوہیں تل اے ہکو ہن۔ اے رستے اچ آ کنے ہک مخصوص درہ ہے، اوں درے دے اتوں آ کنے ایہے پاݨی ݙو حصیں چ تقسیم تھی ویندے۔ ہک حصہ جیڑھا ہے او ویندے سنگھڑ اچ، ایندا جیڑھا ݙوجھا حصہ ہے، او آندے اتھائیں ایں کوڑے دے وچ۔ ٹھیک ہے، بس اے سارا سفر کرݨ دا مقصد، اے اتنے تئیں آوݨ دا، اے تکلیف دا، اے صرف ایہو ہا کہ جیڑھے وی اساݙے لوگ ہن، ویور ہن، انہاں کوں اصل او جاہ ونڄ اساں ݙکھاؤں، موقع محل۔ اے ہاوے سئیں او سارا دا سارا موقع محل۔ باقی اللہ پاک خیر کرے۔ یار، اینڈ they اتوں ولا ہک چھوٹی جہی ساݙی ریکویسٹ ہے، ساݙے چینل کوں زیادہ کے زیادہ سبسکرائب کرو، لائک کرو تے نال شیئر کرو۔ ٹھیک ہے مارکا، السلام علیکم۔